نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی باز اثرمندیں۔ ڈیرہ مراد جمالی ءَ یکشریں ہورانی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے تکانسر اِنت۔ ڈپٹی کمشنر نصیر آباد ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی واستہ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے اثرمند، ہزارانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ دگ، پل، آپٹک فائبر کیبل ءُ بی بی نانی ءِ دمگ ءَ گیس پائپ لائن ہم ہار ءَ تباہ کتگ۔ چریشی سبب ءَ کوئٹہ، مستونگ، چمن ءُ ایدگہ دمگاں گیس معطل اِنت۔ سوراب ءَ ہور ءُ ہار ءَ پد دلوت ہم مزنیں کساسے نادراہی گور ءَ جتگ اَنت۔ گوک، پس، گامش ءُ اشتر نادراہ اَنت۔ چریشی سبب ءَ مالداریں مردم پریشان ءُ تکانسر اَنت۔ سوراب ءِ جتائیں دمگاں دلوتانی نادراہی ءِ مزنیں کساسے شنگ۔ کلات ءِ دمگ کلی غریب آباد ءَ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ دمگ ءِ بازیں لوگ سرجم ءَ کپتگ اَنت۔ بازیں کچے ءِ لوگ ءُ دیوال ءَ تاوان رستگ۔ آپ بازیں لوگانی تہا پترتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ ہور ءَ پد دمگ ءَ لین ءُ گیس بیگواہ اِنت۔ ہار ءِ سبب ءَ مہلوک مزنیں کچے ءَ نادراہی ءِ گور ءَ جتگ۔ جیکب آباد ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 7 لکھ 18 مردم اثرمند، ایشانی تہا چک ءُ زالبول ہوار ءَ 57,000 زالبول ءُ چک کیمپ ءَ موجود اَنت۔ اثرمند وردنی چیز ءُ ورگی ساپیں آپ ءُ ایدگہ چیزاں زبہر اَنت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی مزنیں کچے وڑ وڑیں نادراہی ءِ آماچ اِنت۔ جعفر آباد ءِ دمگ شہر ڈیرہ اللہ یار ءَ بگن بابا کالونی ءِ دو کسانیں چک آپ ءَ بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ بکتگیں دوئیں چک دو گوار بوتگ اَنت۔ پولیس ءِ سپاہی وزیر اعلی ءِ چک بوتگ اَنت۔ یک گوارے آپ ءَ کپتگ ءُ دومی ءِ رکینگ ءِ جہد کنگ ءَ بوتگ کہ دوئیں بیران بوتگ اَنت۔ حیدرآباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی نیمگ ءَ سول انتظامیہ، حیدرآباد ءِ ڈاکٹر ءُ اسٹاف ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ سندھ ءِ جتائیں دمگاں ہار ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے اثرمند اِنت، بلے اسپتال ءَ آؤکیں نادراہاں گوں ڈاکٹرز ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ ناروا سلوک کنگ ءَ اِنت۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں ہور ءَ پد مہلوک ءِ مزنیں کساسے اثرمند اِنت۔ گیشتریں اثرمند دمگ انگت ءَ آپ ءَ اَنت ءُ مہلوک ءَ آسراتی دئیگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سیون شریف ءِ شہر ہترہ بوتگ، پمشکا منچر جھیل ءَ کٹ جنگ بوتگ۔ منچر جھیل ءَ آپ ءِ دباؤ گیش بوتگ، پمشکا کٹ جنگ کپتگ۔ آر ڈی 14 ءِ سرا کٹ جنگ ءَ پد چریشی ءِ سبب ءَ 5.5 کونسل اثرمند باں۔ منچر جھیل آپ ءِ سطح 123 آر ایل ءَ گیش بوتگ۔ 2010 ءَ ہم پنچ یونین کونسل ہار ءَ بوتگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گران نیادی ملکی راجدپتر ءِ 47 سال ءِ برزتریں سطح اِنت۔ اے سال ءَ ملک ءِ معیشت ءِ شرح نمو 3.5 درسد گیش بوہگ ءِ گمان اِنت۔ ملک ءِ درآمدی ادائیگی ڈالر ءِ آہگ ءِ برابر بوہگ لوٹیت۔ ملک ءِ مستریں صوبہ پنجاب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ڈینگی وائرس ءِ 106 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ لاہور ءَ 46، راولپنڈی ءَ 32، گوجرانوالہ ءَ 14 ءُ گجرات ءَ دو کیس رپورٹ بوتگ اَنت۔ جان سلامتی سیکرٹری ءِ گوشگ اِنت کہ اے سال ڈینگی ءَ چہ 1481 کیس رپورٹ بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ عمران خان ہار ءِ آماچانی ٹپانی واد پر ریچگ ءَ اِنت۔ گوں ہار ءِ آماچی ہمدردی جاہ ءَ آ ناچ ءُ صحبت ءَ دستگٹ اِنت۔ عمران خان وتی جلسہانی سرا کروڑاں کلدار ہرچ کنگ ءَ اِنت، بلے ہار ءَ چہ اثرمندیں مردم ءَ بے ہیال اِنت۔ ماشکیل ءِ یکیں کرکٹ گراؤنڈ پرشت ءُ پروش ءِ آماچ اِنت، گراؤنڈ ءِ دیوال پر نیست اِنت۔ گراؤنڈ ءُ اے دگہ آسراتی ہم زبہر ءُ گراؤنڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ لیبی جنجالانی آماچ۔ منچر جھیل ءَ طوفانی جاورانی سبب ءَ بند ءِ نزیک ءَ پناہ زورکیں مردمانی جیڑہ دوسری بوتگ اَنت۔ دمگ ءَ سامپ ہم در اتکگ اَنت۔ بنشون ءِ رد ءَ بند آر ڈی 62 ءِ سرا شہری محمد قاسم اللہ ءَ مار ءَ وارتگ۔ اثرمندیں مردم 18 کلومیٹر دور سیون ءَ علاج ءِ واستہ برگ بوتگ۔ چہ ہار ءَ اثرمندیں دمگ ءَ پاک فوج ءِ کمکی کار برجاہ ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ریسکیو ءُ ریلیف آپریشن کنان ءَ پاک فوج ءَ پسیتگیں 180 مردم ہیلی کاپٹر ءِ وسیلہ ءَ محفوظیں جاہ ءَ سر کتگ اَنت، جبکہ 6258 اثرمندیں مردم گراستگیں ورگ، 735 راشن ءِ تھیلی ءُ کہ اشانی تہا دال، برنج، شکر، تیل ءُ دگہ لہتیں چیز ہوار دئیگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءِ آماچیں مردمانی کمک کنگ ءِ سرا چین ءِ صدر ءِ منت گپتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ 100 ملین چہ کمک گیش کنگ ءُ 400 ملین یوان کنگ ءِ سرا ما چینی صدر ءِ منت وار ایں۔ چین ءِ کمک ءَ پاکستان چین ءِ سیادی پدر کن ءُ دومی نیمگ ءَ مزن وزیر ءَ سری لنکا ءِ صدر ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ ءُ ہار ءِ جاورانی بابت ءَ سرپدی داتگ۔ بلوچستان ءِ سرحدی شہر تفتان ءَ ہمساہگ ملک ایران ءَ چہ پیماز ءِ 40 کنٹینر سر بوتگ اَنت۔ بنجاہی سرکار ءَ ایران ءُ افغانستان چہ پیماز درآمد کنگ ءِ منظوری داتگ کہ ایشی ءِ ہلاف ءَ بلوچستان ءِ زمینداراں زہرشانی درشان کتگ۔ زمیندار ایکشن کمیٹی ءَ جار جتگ کہ مئے دیوان برجم دارگ بیت ءُ مئے لائحہ عمل ٹہینگ بیت۔ بلوچستان ءَ ہار ءِ جاوراں ورد ءُ وراک ءِ قلت ودی کتگ۔ ہمے وڑ ءَ کوئٹہ ءَ آرت نایاب بوہگ ءَ پد نہاد آزمان ءَ شتگ اَنت۔ 20 کلو آرت ءِ تھیلہ 2500 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ پیماز، آلو 100 کلدار فی کلو ءَ رسگ ءَ اِنت۔ ہالانی ردا آرت ءِ قلت بوہگ ءَ گوں آرت دکاناں چہ گار اِنت ءُ ہما دکاناں کہ آرت رسگ ءَ اِنت، آودا دکاندار وتی تب ءِ حساب ءَ نہاد ٹہینگ ءَ اَنت۔ نال ءَ لین ءِ بیجاریں ءُ دراج کشیں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ لین نہ بوہگ ءَ گوں آپ ءِ قلت ہم ودی بوتگ۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ نال ءِ جتائیں دمگاں ورگی آپ ءِ تنگی اِنت۔ دومی نیمگ ءَ کاروباری مردم اثرمند ءُ آہانی گوشگ اِنت کہ مئے روزگار مئے دست ءَ چہ روگ ءَ اِنت۔ مہلوک ءَ انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی ہم درشان کتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہار ءِ سبب ءَ ملک ءِ جتائیں ویلاں 26 مردم بیران ءُ 11 ٹپی بوتگ اَنت۔ 14 جون ءَ بگر داں مروچی ہور ءُ ہارانی سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1290 ءَ سر بوتگ۔ ایشانی تہا 570 مردین، 259 زالبول ءُ 453 چک ہوار اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ کساس 12588 مردم ٹپی بوتگ اَنت۔ منچر جھیل ءِ سرا جاور نگیگ اَنت، چریشی ءَ پد دمگ ءِ مردم جھیل ءِ نیمگ ءَ روگ ءَ دارگ بوتگ اَنت۔ ڈپٹی کمشنر ءَ گوشتگ کہ اے وہد ءَ منچر جھیل ءِ آپ ءِ حد ڈن اِنت، جھیل ءِ کٹ ہم جنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ سئے نادراہ بیران بوتگ اَنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 228 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ 114 نادراہانی جاور نگیگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ وام گیش بوان ءَ ملک ءَ تاروکی نیمگ ءَ برگ بوگ ءَ اِنت۔ ملک ءَ چہ جنجال کشگ ءِ یکیں راہ اِنت پلگاریں گچینکاری۔ سرکار ءُ چیریں طاقتاں ہوشیار کنگ لوٹاں کہ من ءَ دیوال ءَ جنگ ءِ کوشش مہ کنیں۔ کوہلو ءَ استیں ہور ءُ ہاراں پد مار ءِ ورگ ءِ کیسانی تہا گیشی آنی، بازیں مردم مار ءَ وارتگ اَنت، بلے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ مار ءِ ورگ ءِ دارو ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ ءُ ڈاکٹر جنجالانی آماچ بوت کناں۔ دومی نیمگ ءَ گیسٹرو ءُ پوست ءِ نادراہانی کچ ہم گیش بوان اِنت۔ سبی ءَ استیں ہورانی سبب ءَ درزنانی کچ ءَ میتگ سرجم ءَ تباہ اَنت۔ بازیں کہول بے لوگ بوتگ اَنت، انفراسٹرکچر ہم باز تاوان رستگ۔ سندھ ءُ بلوچستان ءِ مزن دگ گیشتریں جاہاں آپ ءَ برتگ، چریشی ءِ سبب ءَ گوستگیں 10 روچ ءَ سندھ ءُ بلوچستان ءِ مزن دگ بند اَنت۔ سامان ءَ پریں گاڑی پستگ اَنت۔ خضدار ءِ دمگ اوروم ءُ مولہ ءَ ہار ءِ آماچیں مردمانی راہانی بند بوگ ءِ سبب ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ آہانی گور ءَ آسراتی نیست۔ دمگ ءِ مردم وتی نادراہاں تحت ءِ سرا کنگ ءَ اَنت ءُ تحت ءَ کوپگ ءَ کنان ءُ نادراہ اسپتال ءَ سر کنگ ءَ اَنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ تہا گیشی آنی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 2583 کیس رپورٹ بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی ءِ رد ءَ 26 ضلعاں دل ءُ لاپ ءِ نادراہی شنگ اِنت۔ قلعہ عبداللہ ءَ ہار ءِ سبب ءَ مزنیں دگانی بندش ءِ سبب ءَ بازیں ٹرک پستگ اَنت ءُ اے ٹرکانی نیبگ ءُ سبزیاں مان بوتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ کروڑاں کلدار ءِ نیبگ ءُ سبزی ہراب بوتگ اَنت۔ اے درگت ءَ گڈز ٹرانسپورٹراں کوئٹہ چمن مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ جعفر آباد صحبت پور ءَ چہ آؤکیں ہار ءَ سرجم ءَ تباہ کتگ ءُ دوئیں ضلعہانی مردم انگت ءَ ہار ءِ آپ ءِ تہا پستگ اَنت۔ چاریں نیمگ ءَ ابید آپ دگہ ہچی گندگ نہ بیت۔ مہلوک مزنیں کساسے ہار ءِ سبب ءَ جنجالانی آماچ اِنت۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ بسیمہ ءَ ہم مزنیں کساسے تاوان۔ استیں ہور ءُ ہار ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ کتگ۔ ٹیوب ویل ءُ سولر ہور ءَ زوال کتگ اَنت۔ بسیمہ ءَ گوں خاران ءَ ہمگرنچ کنوکیں دگ ہم تاوان بار بوتگ۔ کلات ءِ دمگ ژالو ءَ ہور ءِ سبب ءَ کپتگیں کھمبہانی تار دزاں برتگ اَنت۔ گوستگیں روچ ءَ چار کھمبہ کپتگ اَنت، بلے واپڈا ءِ واکدار ءَ کھمبہ چست نہ کتگ اَنت ءُ دزاں تار تہ دزی کتگ ءُ برتگ اَنت۔ جیکب آباد ءِ تحصیل ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ، گڑھی خیرو ءِ دگ سرجم ءَ پرشتگ اَنت۔ کساس 70 درسد آبادی لڈ ءُ بار کتگ ءُ نیامی طبقہ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ مہلوک نہ زانت کہ گرانیں ساہت ءَ کجا برو۔ کلات ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم ءَ کمک نہ رسگ ءِ سبب ءَ یک رندے پدا مغل چوک ءِ دمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گوستگیں 10 روچ ءَ مارا راشن، تمبو ءُ اے دگہ کمکی سامان دئیگ نہ بوتگ۔ چریشی سبب ءَ ڈن ءِ سرا نندگ ءَ لاچار ایں۔ سانگڑ ءَ ہار ءِ سبب ءَ انگت ءَ بازیں لوگ آپ ءَ برتگ ءُ شہر ءِ رکینگ ءِ واستہ بند بندگ بوتگ، بلے مہلوک ءِ ہترہ کم نہ بوتگ۔ سانگڑ ءَ استیں ہور ءُ ہار ءَ بازیں تاوان داتگ۔ شہداد کوٹ ءِ سیم نہر ءِ دو جاگہ ءَ تراک اتکگ، آپ یار محمد بروہی محلہ ءَ پترتگ۔ دمگی مردم وتی کمک ءَ وت تراک بند کتگ ءُ سرکار ءُ اے دگہ سیالداریں مردمانی نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔